السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم في القناة ديالي. كنتمنى ان شاء الله تكونوا بصحة جيدة يا رب. اليوم ان شاء الله نقدم لكم واحد الكاطو بالايجاز، كيجي غزال وبالتوابل. كيقولوا ليه لو كاطو انفيزيبل. علاش انفيزيبل؟ لان غادي يكون الايجاز اكثر من الطحين. الطحين غادي يكون غير شويه، يعني تقريبا كيجيب كاطو تقريبا بالفاكهه. Bonjour à tous, bienvenue sur ma chaîne. Aujourd'hui, je vais présenter le gâteau invisible à la poire et aux épices. Donc, on passe tout de suite aux ingrédients. باش غنصاوبوا هذا الكاطو البنات كنحتاجوا بيان سور الايجاز. دونك عندي هنايا واحد 9 ديال البويضات ديال الايجازات. الا كانوا صغار الا كانوا كبار ديروا واحد 6. Donc j'ai besoin de 8 à 9 poires. Parce que comme j'ai des petites poires, donc s'ils sont grandes, vous pouvez utiliser 6. J'ai besoin de 95 g de farine. J'ai besoin de 70 g de cassonade. كنحتاج ل 95 g ديال الفرينه. وكنحتاج ل 70 g ديال السكر الخشن احمر الا ما كاينش ديروا الابيض. غادي نحتاج 3 ديال البيضات. جي بيزوان دو 3 œufs. غنحتاج 30 g ديال الزبده، 30 g de beurre, une pincée de sel et un sachet de levure chimique et des épices. Donc moi j'ai choisi l'anis, la cannelle et un peu de cardamone. Donc انا بالنسبه للتوابل البنات غادي ندير شويه ديال النافع قرفه وشويه ديال حبه الهيل. ندوزو للطريقه ان شاء الله. اول شيء كنديروا البيض ديالنا وكنديروا السكر. Donc on met les œufs et le sucre et donc je vais battre jusqu'à blanchissement. غادي نطرب البنات حتى يبيض ليا الخليط. البنات الخليط ديالنا هو طربناه مزيان. دابا كنزيدوا ليه الزبده ذوبناها وكنزيدوا 140 ملل ديال الحليب. نسيت ما قلتهاش البنات. Donc j'ai rajouté le beurre que j'ai fondu, j'ai fait fondre et j'ai oublié de mentionner 140 ml de lait. دابا البنات غادي نزيد الطحين ديالي اللي غادي نغربل. Donc je vais tamiser ma farine مع لوفر شيميك. كنديروا الخميره الكيماويه وكندير واحد القبيصه ديال الملح، une petite pincée de sel و je mets mes épices. كندير التوابل ديالي ونغربل الكل. دابا غادي نحركو الكل باش نختلط ليا هاد المكونات. دونك جو دو ميلونجي بور دابا البنات غادي نقي الباويل ديالي ومن بعد غادي نقطعو رقيق في لا ماندولين. Donc là je vais éplucher mes poires que je vais couper en mandoline. J'ai besoin d'avoir des petites tranches fines. كنقطعوهم على جوج. غادي نحكهم هنايا البنات باش كيخرجوا ليا. بغيتهم يكونوا دي طرونش رقاق. غادي نقي البواويل ديالي الايجاز ديالي نعاودو نرجعو. Donc je vais finir d'éplucher mes poires et de les couper. Et après on revient pour finir la recette. دابا البنات ملي قطعنا الايجاز ديالنا غادي نزيدوه في هذاك الخليط. Donc on va rajouter nos poires coupées dans notre mélange. Donc il faut bien mélanger.
bien incorporer les poires. دونك البنات غادي ندير الكاطو ديالنا في المول. دونك المول دهنتو بالزبده والطحين. Donc je vais mettre mon mélange dans un moule que j'ai beurré fariné. Voilà. غادي ندخلو الفران 180 درجة 40 دقيقة باش يطيب. Donc je vais mettre au four à 180 degrés pendant 40 minutes et je vous dis à tout à l'heure. البنات الكاطو ديالنا انفيزيبل ديال الايجاس ها هو كيجي هكذا، كيجي ما شاء الله كله تقريبا غير فاكهه. دونك نوتر gâteau invisible est prêt. J'espère que vous allez l'essayer chez vous. Donc là je vais le décorer un petit peu. Donc je veux mettre le sucre glacé. غادي ندير سكر glacé البنات غير في الجناب. غادي نحاول نديكوري غير الوسط. عندي هنايا اللوز ايفيلي بالكراميل. كيبقى اختياري البنات هذا الديكور. Donc je vais faire une petite décoration. J'ai ici des amandes effilées caramélisées. Donc mon gâteau il est prêt. Donc j'espère que vous allez aimer cette recette. Et je vous dis à la prochaine recette et à bientôt sur ma chaîne. كنقول لكم البنات الى وصفه قديمه ان شاء الله والى اللقاء على قناتي.